قەيەرگە كەتكەندۇ؟ تېخى تۈنۈگۈن مۇشۇ يەردە قويغان ئىدىم. نېمە ئىزدەۋاتىسەن، بالام؟ قانداق ئەھۋالىڭ، بوۋا؟ ئەلھەمدۇلىللا، ياخشى، بالام. ئۆزۈڭ نېمە ئىزدەۋاتىسەن؟ قەلىمىمنى تاپالمايۋاتىمەن. نەگە قويغان ئىدىڭ؟ تۈنۈگۈن تېخى مۇشۇ يەردە قويغانتىم. ئېسىمدە. بۈگۈن تاپالمايۋاتىمەن. جىددىيلەشمە، بالام. ئالدىرىماي ئىزدىگىن. بوۋا، ئۇ قەلەم مەن ئۈچۈن ناھايىتى ئەھمىيەتلىك ئىدى. چۈنكى ئۇ قەلەمنى ئۆتكەن يىلى سىنىپ كۆچكەن ۋاقتىمدا ئانام ماڭا ھەدىيە قىلغان. ئەستا، نەگە كەتكەندۇ؟ پاتىمەدىن سوراپ باقتىڭمۇ؟ قويغان يېرىڭنى ئوبدانراق ئەسلەپ باق. ئېسىمگە كەلمەيۋاتىدۇ. شۇ، چوقۇم مەكتەپتە ساۋاقداشلىرىمدىن بىرەرسى ئوغرىلىغان گەپ. ساۋاقداشلىرىمدىن بىرەرسى ئوغرىلىۋالدى دېدىڭمۇ؟ شۇنداق، چوقۇم شۇنداق. بەك ئېسىل قەلەم ئىدى. بىرەرسىگە چىرايلىق كۆرۈنۈپ قېلىپ تىقىۋالغان گەپ. ئۇنداق گۇمان قىلساڭ بولمايدۇ، بالام. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە باشقىلار ھەققىدە يامان گۇماندا بولۇشىمىزنى چەكلەپ مۇنداق دېگەن: ئەي مۆمىنلەر، نۇرغۇن گۇمانلاردىن ساقلىنىڭلار. بەزى گۇمانلار ھەقىقەتەن گۇناھتۇر. مۆمىنلەرنىڭ ئەيىبىنى ئىزدىمەڭلار. بىر-بىرىڭلارنىڭ غەيۋىتىنى قىلماڭلار. سىلەرنىڭ بىرىڭلار ئۆلگەن قېرىندىشىڭلارنىڭ گۆشىنى يېيىشنى ياقتۇرامسىلەر؟ ئۇنى ياقتۇرمايسىلەر. ئاللاھتىن قورقۇڭلار. ئاللاھ تەۋبە قىلغۇچىلارنىڭ قىلغان تەۋبىسىنى بەكمۇ قوبۇل قىلغۇچىدۇر. ئۇلارغا ناھايىتى مېھرىباندۇر. بوۋا، ئەمىسە قەلىمىمنى بىرەرسى تىقىۋالمىغان بولسا، نەگە كەتكەندۇ؟ سىنىپتا ئۇنتۇپ قالغانسەن بەلكىم؟ ئەسسالامۇئەلەيكۇم، قانداق ئەھۋالىڭىز، بوۋا؟ ئەلھەمدۇلىللا، ياخشى قىزىم. ئەلى، بۇ سېنىڭ قەلىمىڭمۇ؟ نەدىن تاپتىڭ؟ ئەسلى سەن ئېلىۋاپتىكەنسەن-دە، ئەجەبمۇ ئىزدەتتىڭ. ئۇنداق ئەمەس، قەلىمىڭنى مەن ئېلىۋالمىغان. ئېلىۋالمىغان بولساڭ، سېنىڭ قولۇڭغا نەدىن پەيدا بولۇپ قالدى؟ سەۋر قىل ئوغلۇم، ئەلى، سىڭلىڭ قەلەمنى مەن ئېلىۋالمىدىم دەۋاتىدىغۇ. ئاۋۋال ئۇنىڭ چۈشەندۈرۈشىنى ئاڭلاپ باقمامسەن؟ ئېيتقىنە قىزىم، قەلەمنى نەدىن تېپىۋالدىڭ؟ ھويلىدىن تېپىۋالدىم، بوۋا. ھويلىدىنمۇ؟ ۋاي خۇدايىم، ئەسلىدە ھويلىدا چۈشۈپ قاپتىكەن-دە. شۇ ئەمەسمۇ ئوغلۇم، مەكتەپتىن قايتىشىڭدا چۈشۈپ قالغان ئوخشايدۇ. ئەسلىدە مەكتەپتىن كەلگۈچە چۈشۈرۈپ قويۇپتىكەنمەن-دە. قارا ئوغلۇم، ئوبدان ئويلانمايلا ساۋاقداشلىرىڭدىن گۇمان قىلغىنىڭ توغرا بولمىدى مانا. توغرا ئېيتتىڭىز بوۋا، باشقىلاردىن يامان گۇماندا بولماسلىقىم كېرەك ئىدى. ئەلى، بۇ سەن ئۈچۈن ياخشى بىر ساۋاق بولدى. ئوبدان ئويلانمايلا باشقىلاردىن گۇمانلىنىشنىڭ خاتا ئىكەنلىكىنى بىلىۋالدىڭ. ئاللا سىزدىن رازى بولسۇن، بوۋا. خوش، ئەمدى سىلەرگە پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام ھەققىدىكى ۋەقەلىكنىڭ داۋامىنى ئېيتىپ بەرسەم قانداق دەيسىلەر؟ مېنىڭچە، ئاڭلاشقا بەكلا تەقەززا بولۇپ كەتتىڭلارغۇ دەيمەن. شۇنداق بوۋا، ئاخىرىنى ئاڭلاشقا تولىمۇ تەقەززا بولدۇق. ئۇنداقتا باشلىدۇق، بالىلىرىم. بىسمىللاھىررەھمانىررەھىم. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام 20 ياشقا كىرگەن چاغدا فىجار دەپ ئاتالغان بىر ئۇرۇش يۈز بەردى. پەيغەمبىرىمىز بۇ ئۇرۇشقا قاتنىشىپ، ئوق يىغىش ۋەزىپىسىنى ئۈستىگە ئالدى. ئۇ دۈشمەن تەرەپتىن ئېتىلغان ئوقلارنى يىغىپ ئەكېلىپ تاغىلىرىغا بەردى. بۇ ئۇرۇشتا قۇرەيش بىلەن بىر سەپتە تۇرۇپ ئۇرۇش قىلغان جەمەتلەر غەلىبە قىلدى. مۇبارەك ئۈچ ئاي دەپ ئاتالغان ئايلاردا يۈز بەرگەن بۇ ئۇرۇشقا ھەرب ئىبنى ئۇمەييە قوماندانلىق قىلدى. ھەرب قۇرەيش ئەسكەرلىرىدىن باشقا جەمەتلەرنىڭ ئەسكەرلىرىگىمۇ قوماندان بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ چاغدا يەنە ھىلفۇل فۇزۇل خەيرىيەت ئۇيۇشمىسىغا قاتناشتى. بۇ ئۇيۇشما قۇرەيش ۋە بىر نەچچە قەبىلە تەرىپىدىن قۇرۇلغان بولۇپ، ئۇيۇشمىدىكىلەر مەككىدىكى ياكى مەككە سىرتىدىكى كىشىلەر زۇلۇمغا ئۇچرىغاندا، ئۇلارنى قوغداپ، ياردەم قولىنى سۇندى. كەلسىلە غوجىلىرىم، قېنى ئۆيگە كىرىشسىلە. سەن بىلەن دېيىشىدىغان ئىش بار ئىدى. قېنى ئاۋۋال ئۆيگە مەرھەمەت قىلىشقايلا. ئىش ھەل بولماي تۇرۇپ ئۆيۈڭگە كىرەلمەيمىز. ئۆزلىرى ئۇنداق دەپ تۇرۇۋالسىلا مەيلى، قېنى ئېيتسىلا. بۇ كىشىنىڭ دېيىشىچە، سەن ئۇنىڭ مېلىنى ئاپسەن، لېكىن مالنىڭ پۇلىنى بەرمەپسەن. ئېيتقىنە، بۇ ئىش راستمۇ؟ ھەئە، راست شۇنداق بولغان. سەندىن سوراپ باقاي، مالنى ئېلىپ نېمە ئۈچۈن پۇلىنى بەرمەيسەن؟ سىلىمۇ بىلىشىلا، بۇ تىجارەت دېگەندە شۇنداق بولىدىكەن. مەندىن مال ئالغانلارمۇ پۇلىسىنى تېخى ئەمدى بەردى. شۇنداقمۇ؟ سەنمۇ پۇلۇڭنى ئالغاندىن كېيىن بۇ كىشىنىڭ مېلىنىڭ پۇلىنى دەرھال بېرىۋەت. بولمىسا، ساڭا يۈز خاتىرە قىلمايمىز. يۈز خاتىرە قىلمىسىلىرى مېنى ئۇرىدىغان ئوخشىماملا؟ كەبە تەڭرىسى بىلەن قەسەم قىلىمەنكى، توغرا ئېيتتىڭ، ئۇرىمەن. ماقۇل، ماقۇل. پۇلىنى ھازىرلا بېرىۋېتەي. شۇنداق قىلىپ، سودىگەر ئالغان مالنىڭ پۇلىنى دەرھال بېرىۋەتتى. مال ساتقۇچىمۇ قىيىن ئەھۋالدىن قۇتۇلدى. پەيغەمبىرىمىز پەيغەمبەرلىك شەرىپىگە نائىل بولغاندىن كېيىنمۇ بۇ ئۇيۇشما ھەققىدە، ئابدۇللا ئىبنى جۇدئاننىڭ قورۇسىدا قۇرۇلغان ئۇيۇشمىغا قاتناشقان ئىدىم. بۇ ئۇيۇشما ماڭا قىزىل تۆگىلەردىنمۇ قىممەتلىك بولدى. ھازىر يەنە شۇنداق ئىشقا چاقىرىلسام، چوقۇم قاتناشقان بولاتتىم، دېگەن. مەيسەرە! مەيسەرە! ۋوي مەيسەرە! قانداق ئەھۋالىڭ، مەيسەرە؟ ياخشى، سېنىڭچۇ؟ بۇنچە ھاسىراپ ھۆمۈدەپ قەيەردىن كېلىۋاتىسەن؟ سېنى ئىزدەپ بارمىغان يېرىم قالمىدى. نەگە كەتكەن ئىدىڭ؟ مۇشۇ ئەتراپتىلا ئىدىمغۇ. مەككىدىكى ئەڭ ئىشەنچلىك، راستچىل كىشىنىڭ يېنىغا بارغان ئىدىم. مۇھەممەد ئىبنى ئابدۇللاھنىڭ يېنىغىمۇ؟ ھەئە، خەدىچە خانىم مۇھەممەد ماللىرىمنى شامغا ئاپىرىپ سېتىپ كەلسۇن دەپ، مېنى مۇھەممەدنىڭ يېنىغا ئەۋەتكەن ئىدى. مۇھەممەد تېخى ئەمدى 25 ياشنىڭ قارىسىنى ئالغان يىگىت تۇرسا، ئۇ خەدىچىنىڭ ماللىرىنى شامغا ئاپىرىپ سېتىپ كېلەلەمدۇ؟ سېنىڭچە ئۇ بۇ ئىشنىڭ ھۆددىسىدىن چىقالارمۇ؟ ئۇنىڭ ئۈستىگە خەدىچىنىڭ ماللىرى كۆپ تۇرسا. مۇھەممەد ئىنتايىن ئىشەنچلىك، راستچىل بولغاچقا، خەدىچە مۇھەممەدنىڭ ياشلىقىغا قارىماي، ئۇنى بۇ ئىشقا لايىق كۆردى. سەنمۇ مۇھەممەدكە ھەمراھ بولۇپ شامغا بىللە بارىسەنغۇ دەيمەن. ئەلۋەتتە، ئۇنىڭ بىلەن بىللە بارىمەن-دە. مەن ھەر قېتىملىق سەپەردە خەدىچە خانىمنىڭ سودا كارۋىنىدىن ئايرىلىپ باقمىدىم. تېز ئېيتقىنە، سەن مېنى نېمىشقا ئىزدىگەن ئىدىڭ؟ ھە، راست. بۇنى ئۇنتۇپ قاپتىمەن. ئەي ئابدۇلمۇتەللىپنىڭ ئوغلى، جىيەنىڭنىڭ سودىغا ئېپى بارلىقىنى بىلمەي يۈرۈپتۇق. ئۇ خەدىچىنىڭ ماللىرىنى ئوبدانلا پۇل قىلىپ بېرىپتۇ ئەمەسمۇ؟ بىر ئادەم دۇرۇس، ئىشەنچلىك بولسا، ھەممە ئادەمنىڭ كۆڭلى ئارامىدا بولىدۇ. توغرا دەيسەن. مەككىدىكى ھەممە ئادەم مۇھەممەدنى ئوبدان بىلىدۇ. ئۇنىڭغا ئىشىنىدۇ. بىز ھاشىم جەمەتىنىڭ ئەۋلادلىرى ئىنتايىن دۇرۇس كىشىلەرمىز. بۇنىڭ ھەيران قالغۇچىلىكى يوق. سودىغا ئېپىمىز بار. سودىدا ئالدامچىلىق قىلمايمىز. داداڭلار قۇرەيش جەمەتىنىڭ ياز-قىش پەسلىدىكى سودا يولىنى ئاچقان كىشى ئىدى. ئەلۋەتتە، نەۋرىسىنىڭمۇ سودىغا ماھىر بولۇشى ھەيران قالارلىق ئىش ئەمەس. قەسەم قىلىمەنكى، مۇشۇنداق داۋاملاشسا، مۇھەممەد كېيىنچە مەككىدىكى بارلىق سودىگەرلەرنىڭ ئالدىغا ئۆتۈپ كېتىدۇ. خەدىچە خانىم مەيسەرە ئارقىلىق پەيغەمبىرىمىز ھەققىدە ھەر تەرەپتىن ئىشەنچلىك مەلۇماتقا ئىگە بولغاندىن كېيىن، ماللىرىنى مۇھەممەدكە تاپشۇرۇشنى قارار قىلدى. ھەتتا پەيغەمبىرىمىز بىلەن ئۆيلىنىپ، بىللە ھايات كەچۈرۈشنىمۇ ئويلاپ، بۇ ئويىنى دوستى نەفىسەگە ئېيتتى. چۈنكى خەدىچە خانىم مۇھەممەدكە ئوخشاش بىر كىشى بىلەن ئۆيلەنسە، ئائىلىسىنىڭ ئۇلىنىڭ مۇستەھكەم بولىدىغانلىقىغا ئىشىنەتتى. شۇنىڭ بىلەن خەدىچە مۇھەممەد ئەلەيھىسسالامغا ياتلىق بولۇش مەقسىتىدە ئۇنىڭ يېنىغا ئەلچى ئەۋەتتى. خەدىچە ئېسىل جەمەتلىك، ھۆرمەتكە سازاۋەر ئايال بولغانلىقى ئۈچۈن، پەيغەمبىرىمىز خەدىچە بىلەن ئۆيلىنىشنى توغرا تاپتى. نىكاھ مۇراسىمىغا ئوغۇل تەرەپتىن ھاشىم جەمەتىنىڭ چوڭلىرى، قىز تەرەپتىن مۇدەر جەمەتىنىڭ چوڭلىرى تەييار بولۇپ، پەيغەمبىرىمىز بىلەن خەدىچىنىڭ تويى قىلىندى. بۇ چاغدا پەيغەمبىرىمىز 25 ياشتا، خەدىچە ئانىمىز 40 ياشتا ئىدى. پەيغەمبىرىمىز خەدىچە ئانىمىز بىلەن بەختلىك تۇرمۇش كەچۈردى. خەدىچىدىن قاسىم، زەينەپ، رۇقىيە، ئۈممۇ گۈلسۈم، فاتىمە ۋە ئابدۇللا ئىسىملىك ئالتە پەرزەنتى دۇنياغا كەلدى. ئابدۇللا بىلەن قاسىم كىچىك ۋاقتىدا ۋاپات بوپ كەتتى. فاتىمەدىن باشقا قىزلىرى ئىسلامىيەتتىن كېيىن ئۇزۇن ئۆتمەي ۋاپات بولدى. پەقەت فاتىمەلا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ، 6 ئايدىن كېيىن ۋاپات بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام 35 ياشقا كىرگەندە، چوڭ كەلكۈن كېلىپ، مەككە شەھىرى ۋە ئاھالىسى ئېغىر تالاپەتكە ئۇچرىدى. ھەتتا كەبىنىڭ تاملىرىمۇ چاك-چاك يېرىلىپ كەتتى. شۇنىڭ بىلەن قۇرەيش ئەرەبلىرى ھارام ئارىلاشمىغان مالدىن خىراجەت توپلاپ، كەبىنى قايتىدىن ئېگىزلىتىپ سالماقچى بولدى. كەبە كەلكۈن ئاپىتىگە ئۇچرىدى. ئەمدى ئۇنى قايتىدىن سېلىشىمىزغا توغرا كېلىدۇ. توغرا، توغرا. قايتا سالايلى. دەرھال قايتا سېلىشىمىز كېرەك. باشلايلى. ئەبۇ تالىپ توغرا دەيدۇ. كەبىنىڭ بۇزۇلغان جايلىرىنى رېمونت قىلمىساق بولمايدۇ. كەبىنى رېمونت قىلامدۇق ياكى قايتىدىن سالامدۇق؟ سىلىچە قانداق قىلساق مۇۋاپىق بولا؟ سىلەرمۇ بىلىسىلەر، كەبىنىڭ قۇرۇلۇشى ئۆيلىرىمىزنىڭ قۇرۇلۇشىغا ئوخشىمايدۇ. كەبە تاش ۋە ياغاچتىن بىنا قىلىنغان. بىز بۇ خىل ئۇسلۇبتىكى قۇرۇلۇشلارنى سېلىشنى بىلمەيمىز. توغرا ئېيتتىلا. بۇنى ئەجەب ئويلىماپتىمىز. قۇرۇلۇشچى تاپقان تەقدىردىمۇ بىزدە تاش، ياغاچ قاتارلىق قۇرۇلۇش ماتېرىياللىرى يوق. بۇلارنى يېقىن ئەتراپتىن تېپىشىمىزمۇ قىيىن. ئەبۇ لەھەب، ئەبۇ لەھەب، ئاۋۇ كېلىۋاتقان كارۋانغا قارا، كۆرۈۋاتامسەن؟ نېمە بوپتۇ؟ ئوبدان قارا، ئېلىپ كېلىۋاتقان ماللىرىغا قارا. ياغاچ تاختا توشۇۋېتىپتىغۇ. ھازىرلا بېرىپ ئىگىسىدىن سوراپ باقايلى، يۈرە. شۇنىڭ بىلەن مەككىلىكلەر كارۋاننىڭ ھەممە ماللىرىنى سېتىۋالدى. ئۇنىڭدىن باشقا كېرەكلىك ماتېرىياللارنى توپلاپ، كەبىنى قايتا ياساپ چىقىش ئۈچۈن ھالال يولدىن توپلىغان خىراجەت بىلەن ئىش باشلىدى. بالىلىرىم، بۈگۈن مۇشۇ يەرگىچە بولسۇن. داۋامىنى كېيىنكى قېتىم ئېيتىپ بېرەي. ئەمدى بېرىپ تاپشۇرۇقۇڭلارنى ئىشلەڭلار.